دوستو، اساں عید نماز پڑھݨ ویندے پئے ہیں۔ میں کہا اللہ، میں کہیں۔ اوئے۔ خیر، عید مبارک خان بھائی۔ او، او، او۔ او۔ عید مبارک۔ خیر مبارک خان سئیں، خیر مبارک خان۔ رمضان بھائی، کیا حال ہے؟ ٹھیک۔ او سئیں کاشف، عید مبارک خان۔ خیر بھائی، خیر مبارک۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور تے اہل اسلام کوں میری طرفوں ڈھیر ساری عید مبارکاں، تے تساں دوستیں کوں وی عید مبارکاں۔ او سئیں، عید مبارکاں۔ اے تے جنید مدنی صاحب وی آئے کھڑے ہن، تے میرے کوں پہلے وی عید تے ملے نے، تے ہݨ ویڈیو دے وچ ولا ملدے پئے۔ تے تو میں ہݨ آیا ٻیٹھا اپݨے گھر، تے میں کہ کیوں نہ ہالے گھر ونڄ تے تھوڑا ویڈیو وی بݨاؤں۔ تے ٻاہر دا تساں کوں ماحول وی ݙکھیسوں۔ انشاءاللہ ساݙے کنے رات پوری بارش رہ ڳئی ہے، تقریباً 3 وڄے تک، 3 وڄے دے قریب رہ ڳئی ہے بارش۔ تے میں کہ کیوں نہ گھروں وی، پچھلے دفعہ وی اے کوٹھا جیڑھا نا بارش دے وجہ توں ترم پیا ہئی، تے کوئی ݙٹھی ہمساں تے ویڈیو وی بݨائی ہمساں۔ تے تساں ݙٹھا ہوسو سارے دوست، اساں عید نماز پڑھ کے تے واپس ول آئے سے۔ تے میری طرفوں دوستیں کوں ولا ہی ولا ڈھیر ڈھیر مبارکاں، عید مبارکاں۔ تے جیڑھا بھائی میری ویڈیو ݙیکھسے، او کمنٹ وچ عید مبارکاں میکوں وی ضرور ݙیسے۔ اے سارے دوستو ݙیہدے پئے ہو، سارے عید کوں لڳے ہوئے ہیں، ماشاءاللہ۔ یار، اڄ ماحول بالکل ہی صاف ہے تے او جے ٻال ݙیکھو عید دیاں خوشی کریندے ودن، پھٹاکے شٹاکے مریندے ودن۔ مار وے مار، پھٹاکا مار۔ چل مار۔ سر تے، سر تے، سر تے، سر تے۔ بچا کھڑے۔ ویور، میرا پیارا جیہا دوست ہے، میرا کل میں پچھلی ویڈیو ݙکھایا ہم کہ میرا پیارا جیہا دوست ہے، کراچی توں اتھاں عید کرݨ، تے اونکوں سݙیندوں تے اونکوں پچھدوں کہ اتھوں دا ماحول اونکوں کیسا لڳے تے اتھوں دی عید اونکوں کیسی لڳی ہے۔ سݙیندوں۔ ہاں تے جمیل بھائی، اتھوں دا ماحول کیسا لڳے؟ ماشاءاللہ سئیں، بڑا پیارا ماحول ہے اتھوں دا۔ تے اتھوں دی عید تہاکوں کیویں لڳی ہے؟ کراچی تاں عید کریندے ہو یا کا؟ عید اتھاں مناوݨ بڑا مزہ ہے، بس گرمی ہے اتھاں کہ، لیکن اتھوں دا ماحول خوشحال ہے، گرمی اتھاں اتنا اثر نہیں کریندی جیویں بارشاں تھین، ماشاءاللہ۔ جی ہاں، سئیں، اتھوں پنجاب ہے نا، اتھوں گرمی تاں ہوسے، تے اتھوں دا ماحول کیویں لڳے تہاکوں گاؤں دا؟ ماحول بہت خوبصورت ہے ماشاءاللہ، اتھوں دے لوگ بھی اخلاق پیارا رکھدے۔ جی ہاں۔ علاوہ گھومݨ پھرݨ دی بہت اچھی جگہ ہے۔ جی ہاں۔ سویرے ماشاءاللہ نماز پڑھی ہے مسجد وچ، چنڳے لوگ ہیں ماشاءاللہ۔ جی ہاں۔ تے اڳے تے جیڑھے وی انجوائے کریسوں، تہاݙے ساݙے نال رہسو۔ تے جیڑھا بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ہور دوست ٻیا؟ ٻیا ٹھیک ہے، بس بھیا چینل کوں سبسکرائب کرو، بھائی جان دے ماشاءاللہ بڑی محنت کریندن تہاݙے واسطے۔ تے ویندے نے ویڈیو شیڈیو بݨاوݨ۔ جی ہاں۔ مختلف جہیں تہاکوں ݙکھیندن۔ ایں چینل کوں تساں سپورٹ کرو۔ بالکل۔ جی ہاں۔ ٹھیک۔ اے سامݨے تساں کوں نظردے پئے ہوسن کھجی تے کھجی پٹیندے پئے تے ڄلدے سے انہاں دے نال۔ اے دوستو، اے جیڑھا تہاکوں میں پچھلے نیکسٹ ویڈیو دے وچ تہاکوں ݙسایا ہم کہ بیمار ہے تے بس اللہ سئیں انہاں دی شفا کیتی ہے، ٹھیک تھی ڳئے تے ساݙے نال ودے چا گانے تے ڈانس کردا ودے۔ ہاں اعجاز بھائی، کیا کریندا ودیں؟ اے ہاں۔ ٹھیک۔ دنیاداری سے لاخبر ہو کر ہم گھوم رہے ہیں۔ تے ادھر کیا کھجی وٹانے؟ ہاں، کھجی میں نے کھائی ہے، میرے دوست آیا ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہم لوگوں کو کھجی کھوائی ہے۔ میرا دوست آیا کراچی سے، وہ کھٹیاں پنڈو کھا رہا ہے، اس کو معلوم نہیں، ایک کھجی مجھے کھوائی ہے، میں اس کو دیا ہے کہ بھئی یہ کھٹیاں پنڈو ہے۔ وہ کیا تے اے نیکسٹ ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسے کافی سارا بیمار ہا، تے اللہ سئیں انہیں کوں ٹھیک کر تے تھوڑا بہت ایسا نہ ٹردا پھردا ہی ودے، تے او پچھوں پنڈو پٹیندے کھڑے ہن۔ تے اڄ ماحول وی ٹھیک ہے۔ کیویں اعجاز بھائی؟ ماحول وی ݙیہدے پئے ہوسو، کافی سارا بارش، ایں سائیڈ توں بارش بڑی ہوندی ہے۔ تے او کھڑے چے فی الحال تاں انہیں نے ڄلدے پئے سے۔ تے اعجاز بھائی دی تساں کوں جھمر وی ݙکھیندے سے۔ تے دوستو، اے اعجاز بھائی دی فیورٹ جھمر ہے۔ نہیں، تہاکوں جھمر کھیݙا تے ݙکھیسے۔ تے اے فیورٹ اے اعجاز بھائی دی جھمر ہے۔ اور تساں ݙیہدے پئے ہوسو، اے ساݙے نال نال کھجیاں کھڑے ہن تے اساں اتھوں کھجیاں پٹیندے پئے سے۔ تے اعجاز بھائی وی ودن۔ میں کھجیاں کھا رہا ہوں، دھاگا بھی ڈھونڈ رہا ہوں۔ ابھی طبیعت صحیح ہے اعجاز بھائی؟ جی؟ ابھی طبیعت صحیح ہے کہ نہیں ہے؟ اچھا۔ چلو، اللہ سئیں تہاکوں جلدی تندرستی عطا فرمائے۔ السلام علیکم دوستو، اڄ عید دا ݙوجھا ݙینہہ ہے تے اڄ میں کہ ولاگ کمپلیٹ کر گھناں تے اڄ بھڄیساں عید والے ݙینہہ وی، ݙوجھا ݙینہہ ہے عید دا۔ تے تساں دوستیں دی کل والی عید اللہ کرے ٹھیک گزری ہووے تے تساں سب ٹھیک ہووے دوستو۔ تے اڄ میں ولاگ میں کہ کیوں نہ کمپلیٹ کر تے بھیڄ ݙیواں۔ تے ویور، امید کرینداں ویور تہاکوں ساݙی عید دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی عید دی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔